ڈاکٹر ماہ رنگ بلوچ خطاب کنگ ءَ۔ مرچی ادا اتکگیں۔ مزنیں کچے ءَ ادا مردم۔ مئے و شمئے بلوچ بوگ ءِ مستریں ثبوتے۔ درستش پیسر ما ادا دھرنا ءِ توکا آؤکیں ہر سیاسی پارٹی ءِ سک باز منت وار اوں کہ آ ادا اتکگاں و بلوچ نسل کشی ءِ خلاف بلوچ یکجہتی کمیٹی ءِ دھرنا ءِ حمایت کرتگ۔ ما گوشاں کہ شما کہ ادا کائے، اے مئے آواز ءَ توانا کنتے۔ ما لوٹاں کہ ما و شما یکجاہ بہ بے، بلوچ نسل کشی ءِ خلاف ءَ۔ بلوچ ءِ یک لوگ محفوظ نہ ایں۔ مرچی بلوچ ءِ ہر لوگ ءِ توکا ریاست ارش کنگا ایں۔ گڑا بیائے ما و شما بلوچ بے و ہوار بے۔ و ما شمارا درستاں ہمے گوشگ لوٹیں، وھدے کہ شما کائے گڑا شما ایز اے بلوچ بیائے، وتی پارٹی ءِ، وتی تنظیمانی جھنڈا ہم میارے۔ بیائے، وتی بلوچ ءِ بستار، وتی بلوچ ءِ شناخت ءِ واستہ بیائے۔ و ہما کہ دیم ءَ اوشتاتگیں ورنایاں و زالبولاں، آیانا عزت بدیے، قدر بدیے۔ اے ہما ناکواں ما سلام پیش کنیں ایشانا۔ سک باز گرانے، سک باز گرانے کہ مسخ شدہ لاش، ہما لاش کہ کپتگاں، آیانا تو قوم ءِ حوالہ کنے۔ سک باز گرانے کہ وتی مرتگیں مردم ءَ، وتی بزگیں مردم ءَ تو پرس ءَ مدارے۔ بلے اے بلوچ و بلوچستان ءِ راستی ایں۔ مرچی بالاچ ءِ پت مئے و شمئے درستانی واستہ ادا اتکا اوشتاتگا۔ مرچی بالاچ ءِ پت مئے و شمئے درستانش انصاف لوٹگا ایں۔ ننا انصاف ءِ نن تینٹ کرونک۔ دا کہ نن ہر خلق آن بسنن، دا ہمو بلوچ ءِ کہ اوفتا ہیت ءِ کس کپا۔ دا ہمو بلوچ ءِ کہ اوفتا پن آٹی کہ ارے تینا بنگلہ تے ماڑی تے جوڑ کرینو، لیکن اوفتا ہیت ءِ۔ آپ بلوچ نسل کشی پر کیوں اپنی آنکھیں بند کر رکھا ہوا ہے؟ ہمارے وزیر اطلاعات صاحب، جب آپ پروٹیسٹ کے خلاف جو ہے نا، اپنی پولیس کو بھرتی کر کے پروٹیسٹ کے لوگوں کو ہراساں کر رہے تھے، لانگ مارچ میں لوگوں کو شریک نہیں ہونے دے رہے تھے اور بیان پہ بیان جاری کر رہے تھے کہ یہ لانگ مارچ جو ہے نا، دہشت گردوں کو سپورٹ کرنے کے لیے، تو آپ نے یہ ہمت کیسے کی کہ آپ آئے اور انہی ماں اور بہنوں کے سامنے آ کر مذاکرات کی ڈھونگ رچے؟ آپ کو شرم نہیں آئی کہ آپ جو ہے نا، بالاچ کے باپ کے سامنے آ کر اس سے مذاکرات کی اپیل کر رہے ہیں؟ بلوچاں، ما و شما کہ مرچی پاد اتکگیں، بیائے وتی پاد آیگ ءَ را یک نامے بدییں۔ مرچی ما و شما کہ ادا نشتگیں، آؤدا 20 روچے اسلام آباد ءِ توکا مئے و شمئے مات نشتگاں۔ اے ماتاں کسے وتی لوگ ءِ مردم ءَ بے حال نہ کاں۔ کسے وتی لوگ ءِ مردم ءَ ہما کہ گار و بیگواہ بوتہ، آئی ءَ کس بے حال نہ کاں۔ شما ادا چارے اے لانگ مارچ چونیں، ہما مردم کہ 10 10 سالیانی مردم گار بوتگاں، ناامید بوتگاں، بلے شمئے یک جاگہ بوگ ءَ شارا امیدے اتکا کہ بلکہ آنی مردم بیایاں ہوار بباں، بلکہ آنی مردم بیایاں واتر بکناں۔ ما و شما، مئے و شمئے ہواری سک باز ارزشت داری۔ مارا و شمارا ننے و نمے بخش کرنگ کے، وخت اس ننے براہوئی زبان ٹی بخش کرینو تو وخت اس ننے علاقہ تا تہٹی، بلے نن کل اسٹ ان۔ شہزاد کہ قلات نا اسکا اور بالاچ کہ کیچ نا اسکا، اوفتا خلوک انگا بندغ اسہ ریاست اسے اور اوفتا خلوک انگا بندغ اوفتے ہڑتوم آتے اسہ وڑ خلکنے۔ او ننے آ فرق کتنے، گڑا نن انتئے فرق کینہ؟ ببو بلوچ اور بلوچستان کہ مچ مرین۔ ببو ہمو سرڈغار تیان، ہمو ڈغار تیان کہ نن بسنن، او کہ ذاکر نا ہندے، او کہ سنگت ثنا نا ہندے۔ ببو واپس ہمو مخلوق ءِ تینا اوار کین بو۔ ہمو مخلوق کہ دا شار ٹی توسنو، اینو دا مچی نا وار افس۔ او 10 15 سال ءِ صرف ہندا سوچ خلکنو کہ نن زندہ مرون، نن زندہ سلون، لیکن اوفتے اینو ای پاو داسکان کہ قوم زندہ سلتنے، نمم سلپورے۔ نمم سلپیرے، نہ نما وجود سلپ۔ تینا مچی اسہ جاگہ کبو۔ ننا شناخت بلوچ ءِ، ننا شناخت بلوچستان ءِ۔ بلوچ اپنے سرزمین بلوچستان کے لیے جدوجہد کر رہا ہے، اور جو بھی بلوچ اور بلوچستان کو الگ کرنے کی بات کرے گا، ہم یہی کہتے ہیں کہ بلوچ پر بلوچستان کی سرزمین کے لیے بلوچ جو ہے نا، 70 سالوں سے جدوجہد کر رہا ہے، وہ آگے بھی کرے گا۔ اور ہمارا یہ نعرہ سارے پاکستان کے ایجنٹ، سارے وزراء یہ سن لیں کہ ہم بلوچستان کا نعرہ لگاتے لگاتے جو ہے نا، اپنے خون سے جو ہے نا قربانی کریں گے، لیکن بلوچستان کا جو ہمارا کلیم ہے وہ ختم نہیں ہوگا۔ نعرہ بلوچستان! نعرہ بلوچستان! السلام علیکم گلیں چاروکاں، پہ بلوچستان ءِ گیشتر حالانی واستہ مئے چینل ءَ سبسکرائب الم بکنے، منتوار۔